ڈاکٹر مالک، اے پریس کانفرنس ءِ توسط ءَ من گوشگ لوٹیں، وتی غیر سیاسی مخلوقاں لگام بدے۔ ہمے واقعہ، ہمے وڑیں کسانیں مسئلے ءِ سرا 40 سال ءَ 200 مردم جنگ۔ سبی ءَ رندانی رئیسانیانی کسانیں بلدیاتی الیکشن ءَ 500 مردم جنگ بوتہ، تننگی سی اودا جنگ وتی جاگہ استاں جاری۔ ہمے پیما جیل مکسی ءَ ما بی ایس او ءِ پلیٹ فارم ءَ سیاست کرتگ۔ خداودان ءَ منی غیوریں عوام، خداودان ءِ 26، 27 یونٹانی بی این پی عوامی ءِ مخلص نڈر بے باک مئے ہمراہ صحافی حضرات، ما شمارا تکلیف داتا۔ مرچی پریس کانفرنس ءِ بنیادی متن، آئی مقصد زی نیشنل پارٹی ءَ منی لوگ ءِ کش ءَ یک پروگرامے، جلسہ وتی منعقد کرتگ ات۔ جمہوری عمل ءَ بی این پی عوامی ءَ ہر وقت ءَ تقویت داتہ۔ جمہوریت ءِ پاسداری کرتہ، بلے جمہوریت ءِ آڑ ءَ روایتانی پامالی، بلوچ کلچر ءِ کوڈ آف کنڈکٹ، آئین ءَ پد پشت دور دے۔ سیاست ءَ را یک بد رنگیں اندازے ءَ پیش دارگ، پنجگور ءَ یک غلطیں میسجے پاس کنگ۔ ما ہمے سرپد بیں کہ بی این پی عوامی ءَ ہر سازشانی مقابلہ شعوری، فکری و روایتانا آنی پاسداری کرتہ، چیزانا زرتہ دیما برتہ۔ شانی پروگرام ءَ چہ ساری تر ڈی پی او پنجگور ءَ را، ڈپٹی کمشنر پنجگور ءَ را ما انفارم کرتگ ات ٹیلیفون ءِ سرا کہ منی ڈک ءِ دپ ایشانی بالکل 10 فٹ ءِ، اے گس فاصلہ، 20 فٹ ءِ فاصلہ۔ اگہ ادا پروگرامے کنگ لوٹاں، ایشانی مردم ہم کایاں مسلح، مئے مردم ہمدا مسلح۔ ادا یک اچانک ءَ یک انچیں ایکسیڈنٹے بی کہ پدا آرا مردم کور کرت نہ کن۔ بہتر ہمیش انت کہ شما اشان سرپد بکنیت، اے پریس کانفرنس ءَ بے شک بکنن، بلے اے جاگہ ءِ بجائے خداودان ءَ دگہ جاگہ سک باز انت۔ وقتاً پہ وقتاً شعیبی گسا ادا کائیں پروگرام کنن، اودا بریں بکننت۔ میجر اقبال کہ گوں اشاں زی اعلان کرتا، آئی ءِ بلائیں گسے دیمے اودا بکننت۔ محمد اکبر گوں اشاں زی اعلان کرتگ ات، آئی ءِ بلاہیں گسے دیمے اودا بکننت۔ آ اتکگ اتاں، اشاں سرپد کنگا گپش ہم جتگ اتاں۔ بلے چونکہ اشانی مقصد دگر ات، انتشار پیدا کنگ ءِ یک جذبہ ایشاں وتی جوڑ کرتگ ات۔ بوکلاٹ ءِ شکار ات۔ تو ما ہمے سرپد بیں کہ سیاست ءَ را سیاست ءِ رنگ ءِ تہا، دائرہ ءِ تہا بچارے بہتر انت و سیاسی ہینک ءِ سرا آرا بچارے بہتر انت۔ چی میسج دیگ لوٹ ات ایش؟ ما کہ بلوچی روایت ءِ گپا جنی، اسلامک آئیڈیالوجی ءِ زمانے ءِ تہا کافر و مسلمانانی جنگ بوتا، نبی ءِ زمانے ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگیں جاگہے آپے بوتا، دوئیں یکیں چشمے آپ زورگ بوتا، یکے دومی ءَ را ٹائم دیگ بوتا، شما صحب ءِ سرا بزور یا بیگاہ بزور۔ جنگ وتی جاگہ ءَ بوتا۔ ادا یک پولیٹیکل، یک سیاسی جنگے۔ ذاتی انا، کلاشنکوف کلچر ءَ را ہوا دے، ممنوعہ بور ریپلانی شوشا کنگ، مخلوق ءَ را یک غلطیں میسجے دئیگ، رائے عامہ ءَ را گمراہ کنگ۔ تو ضلع انتظامیہ ءِ ذمہ داری بی، ڈی پی او ءِ ذمہ داری بی، ڈپٹی کمشنر ءِ ذمہ داری بی، ایدگہ ادارہانی ذمہ داری بی کہ غیر سیاسی و غیر جمہوری و غیر اخلاقی اقدارانی خلاف ءَ کہ چون چیزے بی، ایشرا کنٹرول کنگ بی۔ دو مردم ءِ اعلان کنگ ءِ خاطر ءَ آنی ضرور نہ تو انتخاب مئے ڈک ءِ دپا بہ۔ چشیں بلاہیں مخلوق ءِ شمولیت ادا نہ بوت۔ سے مردم ءَ گوں میجر ءِ اعلان بوت اقبالی۔ دے کہ محمد قاسم اعلان کرتگ کہ محمد اکبر بوتگ، مل ملا کہ دہے مردم بوتگ۔ تو ہمے اعلان ءَ را شما پریس کلب ءِ تہا ہم کرت۔ ہمے اعلان ءَ را شما یک اسکولے ءِ دیما، تو خدابدان ءِ تہا بازیں شانی جندان وتی گس ہم ہستاں۔ گسانی دیم سک مزن انت۔ اے گسے دیم ہم سک کسان بوت۔ شیڑ ءِ کچا ایشی انگت ایشی گسے دیمانی نبی۔ تو ما ہمے سرپد بینن کہ اے مردمانی آرگ ءِ تہا، اے سازش ءِ تہا یکے شعیبی دست مان ات، یکے بلال۔ وہی سازش ءَ ما کامیاب بوگ ءَ نیلاں۔ زی انچیں ماحول ایشاں جوڑ کرتگ ات کہ من کنٹرول مہ کرتیں، شد 100 200 مردم جنگ بوتگ ات۔ ما ایشاں کنٹرول کرت۔ بی این پی عوامی ءَ را پنجگور، پنجگور عوام گوں ایشاں ہر وقت ءَ بی این پی عوامی ءَ محبت کرتا۔ بی این پی عوامی پنجگور ءَ را شے اصل ءَ کلچر ءَ پاک کنگ لوٹی۔ بی این پی عوامی دا پرامن ماحول پیدا کنگ لوٹی۔ بی این پی عوامی ایجوکیشن ءِ پڑا بہتریں تعلیمی ماحول پیدا کنگ لوٹی۔ بی این پی عوامی پنجگور ءِ ترقیاتی سفر ءَ جاری و ساری دہگ لوٹی۔ اے وڑیں کمزوریں پوزیشنی ءَ ہما مردم اے کاراں کن کہ پبلک ءِ تہا آئی ءِ پوزیشن باز کمزور بیت۔ بوکلاٹ ءِ شکار ہما مردم بنت کہ پبلک ءِ تہا مخلوق ءِ اعتماد چان چہ چست بوت۔ ما ہمے سرپد باں ڈاکٹر مالک اے پریس کانفرنس ءِ توسط ءَ ما گوشگ لوٹیں، وتی غیر سیاسی مخلوقاں لگام بدے۔ پنجگور ءِ عوام اے عمل ءَ چہ نفرت کن ایشانی، ایشانی حرکت ءَ چہ مسترد کن ایشانی۔ پنجگور ءِ عوام سیاسی، فکری، بالغیں مردم، زانتکاریں مردم، ادیب، پروفیسر، دانشور، عالم، لہذا سیاست ءَ را سیاست ءِ میدان ءَ، سیاست ءَ را سیاست ءِ آدابانی تہا چارگ بہ بیتیں بہتر۔ بجائے کہ ذاتی مفاداتانا پروٹیکٹ کنگ ءِ خاطرا، ذاتی خواہشاتانا دیما برگ ءِ خاطرا پنجگور ءِ سیاسی فضا ءَ را گند کنگ ءِ کس ءَ را اجازت دئیگ نہ بیت۔ اے زی ءِ یک سازشے ءِ تحت ءَ نہ صرف منی ڈک ءِ دپا ءَ، بلکہ خدابادان ءِ غیوریں عزت داریں مخلوق ءِ تمامیں گس ءِ سر ءَ یک حملہ ات۔ شر خدابادان ءِ مردم شر نہ لیکنت۔ سیاسی انداز باید سکگ بہ بنت۔ سیاست ءِ دائرہ، آئی ءِ کیل، سیاست وت یک عظیمیں اسٹرگلے کہ یکے دومی ءَ را تو سیاسی اندازے اگہ شکست دیگ لوٹے، وتی تہا ہما قابلیت ءَ پیدا بکن کہ تئی تہا عوام، مخلوقات گوں تو گون بہ بیت۔ ادا اے وڑیں مقابلہ ہچ نہیں کہ 8 فروری ءَ کجام مردمے کہ توپک زیادہ ءَ بنت، ہما مردم ءَ مخلوق لائک کنت۔ نہ، کجام مردمے کہ ووٹ زیادہ بنت، مخلوقات ہمارا لائک کنت۔ کجام مردمے کہ بہتر اخلاق ءِ مظاہرہ کرتا اور ڈیولپمنٹ کرتا، مخلوق ہمارا لائک۔ بی این پی عوامی پنجگور ءِ تہا 2200 کروڑ ءِ ڈیولپمنٹ کرتا۔ و اے ڈیولپمنٹ ءِ سفر ءَ ما جاری دارگ لوٹیں۔ ما کس ءَ را اجازت نہ دیں کہ اے ڈیولپمنٹ ءِ سفر ءَ یک مافیائی ءِ غیر جمہوری، غیر سیاسی، غیر اخلاقی، بلوچ روایت ءِ خلاف، اسلام ءِ روایت ءِ خلاف ءَ یکے چیزاں نظرانداز درساں بکنت و حالتاں خراب کنگ بہ بیت۔ ہمساہگ ءِ چیزے ہم حقوق ہستن۔ بلوچ روایت ہم چیزے ہستن۔ قبائلی جھگڑا بنت مزنیں پیمانے ءَ، لیکن پدا بھی یکے دومی ءَ را پیغام کنن کہ حد بندی ءَ وتی چیزاں برقرار کنن۔ چون انت کہ پنچ مردم ءِ شمولیت ءَ درائیں مخلوقاتاں وتی ہرچی کہ بیار مسلح جتھاں وتی بزور بیار ادا۔ اے توپک ہر کس ءَ را است، ہر بلوچ ءِ گس ءَ توپک ایر۔ بلے توپک شعور ءِ کنٹرول ءَ۔ ہر یکے وتی کلچر ءِ حوالہ ءَ، وتی حفاظت ءِ حوالہ ءَ ہر کسی گس ءَ توپک است، بلے آ توپک آ شعور ءِ کنٹرول ءَ انت، انچو پہ دیم یلہ نہ انت۔ ہنوں پدا منا اطلاع رستگ ات کہ چتکان ءِ تہا مئے سنگتانی گسانی سرا شاں لہتیں جنڈی جنگ شروع کرتا۔ اخلاقی صورت ءَ مئے سنگتاں تنبیہ کرتا کہ ما بی این پی عوامی ءَ چہ تعلق داراں، مئے گسانی سرا شما جنڈی مجنیں۔ ادا چہ مسئلہ حل کنگ بوتا، پدا اشانی مردم شدا چہ شتگ محمد یاسینی گسے ڈکے دپا باقاعدگی ءَ بیٹھک ءَ داخل بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ ما ہنوں پدا گپ جت کہ مردمانا سرپدی بدے۔ ماڈل ءِ داں ہنوں سنگتے منا گوشگا انت، سمجھدارے حاجی اسلم منا گوشگا ماڈل ءِ داں ما اتکگ اتوں، ماڈل اسکول ءِ داں۔ اے چوک کہ شودا چوک انت، ادا اشانی 10 15 مردم بوتگ انت گوں وتی عجیب و غریب شاٹ گن ماٹ گن وتی توپک موپکانی پیش دارگ ءِ خاطرا۔ تو چے میسج دیگ لوٹ؟ لہذا ما ایشانا تنبیہ کنیں و ڈاکٹر مالک ءَ گوشگ لوٹاں کہ تو مردماں کنٹرول بکن۔ پنجگور ءِ عزت ءِ بہتری ءِ خاطر ءَ اے توپک، اے تپنگ ما باز دیستاں۔ ما ڈپٹی کمشنر ءِ دفتر ءِ دیما شتگوں، مخلوقانی کڈکانی پاسبانی ءِ خاطر ءَ۔ ہمودا ما مزنیں یک جنگے کرتگ ات، وت ہم من تیر وارتگ ات، وتی غریبیں مسکینیں مخلوقاتانی کڈکانی پاسبانی کنگ ءِ خاطر۔ بلے اے کلچر ءَ کہ تو دیما برگ لوٹے کہ یا ادا شعیب یا بلال ادا کائنت خدابدان ءَ مخلوقات ءَ را ادا انتشار ءَ برگ لوٹگ، زیم ءَ کنٹرول مہ کرتیں تو شعیب چے کنگ لوٹے ادا؟ 100 مردم میری۔ ما وتر اے خاطر ءَ زی داشتگ ات کہ ادا بازیں گونڈو 5 سالگی ایں، 4 سالگی ایں، 8 سالگی ایں، 10 سالگی ایں، گونڈ گونڈے ہمدا اوشتاتگ ات۔ اے جنگ سیکنڈانی تہا بیت۔ ایشی نیمگ و شا نیمگ ءَ اگہ اے وڑیں کنٹرول مہ کرتیں، زییں حالتانی تہا مرچی 100 200 مردم ادا جنگ بوتگ ات۔ لہذا سیاست ءَ را سیاست ءِ اندام و سیاست ءِ انداز، سیاست ءِ فریم ورک ءِ تہا چارگ بہ بیت۔ سیاست ءِ ہر کس ءَ را حق حاصل است۔ وتی پروگرام بدے، وتی پولیٹیکل منشور ءَ بدے، وتی مینیفیسٹو ءَ بدے۔ باندا تو چے کنگ لوٹے پرے پبلک ءَ، پرے مخلوق ءَ، پرے عوام ءَ؟ گوستگیں تو چے کرتا؟ یک سمپل سادہ یک بہتریں مخلوقات ءَ را آگاہی دئیگ ءِ خاطر ءَ اے درائیں چیز وتی جاگہ ءَ واضح باں کہ کجام پارٹی ءَ پہ پنجگور ءِ مخلوق ءِ خاطر ءَ گوستگیں پنچیں سالاں چے کرتگ، 2013 ءَ 2018 ءَ چے بوتا، 2018 ءَ کہ 2023 ءَ چے بوتا، ایشی فیصلے ءَ پنجگور ءِ عوام، پنجگور ءِ مخلوق، پنجگور ءِ تعلیم یافتہ 8 فروری ءَ وت کناں۔ بلے اے سیاست ءَ را اے نیمگ ءَ رخ دئیگ، اے نیمگ ءَ اشرا ڈائیورٹ کنگ، اے غلطیں عملے۔ اور ڈپٹی کمشنر پنجگور وتی ذمہ داریاں پورا بکن، ڈی پی او پنجگور وتی ذمہ داریاں پورا بکن، ایدگہ ادارہ وتی ذمہ داریاں پورا بکن۔ اے تمامیں اگیں باندا روچے وڑے ایکسیڈنٹے بو، اشی ذمہ دار ڈپٹی کمشنر و ڈی پی او، ایدگہ ادارے کہ یک مردمے آنا چھوٹ دیگ بیت۔ مرچی موٹر سائیکل اشانی اگیں ریلی بوت، بکش موٹر سائیکل ریلی، ما ہم موٹر سائیکل ریلی کشتا، لیکن ما وتی موٹر سائیکل ریلیانی تہا اسلحہ نمائش تو نہ کرتا۔ پبلک ءِ، مخلوق ءِ، عوام ءِ قوت ءَ را پیش داشتہ کہ اے مخلوقات ءِ پرامن ریلی ءَ، ما 10,000 موٹر سائیکل ءِ گوستگیں دوران ءَ پرامن یک ریلی ءَ کرتہ۔ و 26 تاریخ ءَ، 26 تاریخ ءَ پدا ہم یک مئے ریلی ءَ بوگ ءَ۔ اے 26 تاریخ ءِ ریلی ءِ تہ ما پرامنیں طریقے وتی ریلی ءَ کنیں۔ ما مخلوق ءَ را آنی زند ءِ تہ یک بہتریں پلگاری ءَ آرگ لوٹاں، سماج ءَ تعمیر کنگ لوٹاں، معاشرے ءَ را تعمیر کنگ لوٹاں، علم ءَ دیما برگ لوٹاں، ہنر ءَ دیما برگ لوٹاں، اخلاق ءَ دیما برگ لوٹاں، شائستگی ءِ سرا سیاست ءَ را مخلوق ءَ را سرپد کنگ ہم لوٹاں۔ بلے اے انداز، اے طریقے ءِ سرا ہچ کلچر ءِ نشانی نہ انت۔ ما زی اگیں وتی انتخابی مہم ءِ لاؤڈ اسپیکراں اگیں دا مجتینیں، شاہ نیمگا اشانی گپ بیاتیناں، تے دا مزنیں ایکسیڈنٹے بوتگ ات۔ ما کوشش کو کہ کم از کم اشانی آواز ءَ ما اشکناں، مئے مردمان جن۔ اے مئے حکمت عملی ات۔ لہذا شما صحافی حضراتاں مئے گوشگ لوٹیں کہ شما چیزے ذمہ داری بھی غیر جانبدارانہ۔ پنجگور ءَ اگیں یک بازی پٹڑی ءِ سرا ایر آت معاملات، ادا سیاست کس کرت نہ کنت۔ اے غلط فہمی ءِ تہا کس مہ بیت۔ بلیدہ ءَ ہمے واقعہ، ہمے وڑیں کسانیں مسئلے ءِ سرا 40 سال ءَ 200 مردم جنگ۔ سبی ءَ رندانی رئیسانیانی کسانیں بلدیاتی الیکشن ءَ 500 مردم جنگ بوتہ، تننگی سی اودا جنگ وتی جاگہ استاں جاری۔ ہمے پیما جیل مکسی ءَ ما بی ایس او ءِ پلیٹ فارم ءَ سیاست کرتگ۔ مارا گوں وتی مخلوق ءَ محبت انت۔ ما نہ لوٹاں کہ اے پرامنیں ماحول خراب بہ بیت۔ پریس کانفرنس ءِ مقصد ہی ہمیش انت کہ پبلک ءَ را، وتی مخلوق ءَ را آگاہی بدینت۔ و شمئے صحافیانی کہ شما ادا دیما نشتگے، اے پیغام ءَ مثبتیں طریقے شما سر بکنیت پبلک ءَ۔ وگرنہ جنگ چشیں شوخیں چیزے نہ، غلط فہمی ءَ مبے۔ اے وتی پرشتگیں کلاشینکوف، وتی شاٹ گن ءُ بے فائدگیں اے جنگ ءَ، جنگ ءَ برے افغانستان ءَ جست بکنے کہ اودا 30 40 سال ءَ جنگ بوتا، چونیں بلاہیں قبرستان اودا پیدا بوتا۔ آئی ءِ ریزلٹ ہچ نہ بوتا، پدا 2.5 لاکھ بوتا۔ فرسٹ ورلڈ وار ءَ 2 کروڑ مردم مرت، سیکنڈ ورلڈ وار ءَ 1.5، 2 کروڑ، 1.75 کروڑ مردم جنگ بوت۔ عراق، ایران ءِ طویلیں جنگے تہ مزنیں مخلوقے جنگ بوت، پدا 2.5 لاکھ بوت۔ بہتر اش 2.5 لاکھ ءَ چہ ساری تر اے وڑیں یک عملے مکناں کہ چاہیے چے باندہ دے ہٹڑے بہ بی۔ و ادے سول سوسائٹی ءَ را من گوشگ لوٹ کہ آ وتی رول ادا بکن۔ ہما سول سوسائٹی ءَ را ما ادا تسلیم کنیں کہ آ غیر جانبدار کسی بھی یک پارٹی ءِ ممبر مہ بی۔ عموماً سول سوسائٹی غیر جانبدار لکھنت، ہچ پارٹی ءَ گوں آیانی وابستگی نہ بیت۔ لہذا پنجگور ءِ 80% مخلوقات گوں بی این پی عوامی ءَ گون انت۔ بی این پی عوامی ءِ پروگرام ہم فالو کنگ ءَ انت۔ بی این پی عوامی ءِ منشور ءَ گوں اتفاق کنگ ءَ انت۔ تو بی این پی عوامی پنجگور ءِ تہ پرامن بقائے باہمی ءِ فلسفہ ءَ سرپد ءَ را دیما برگ لوٹیت۔ و پرامنیں ماحول ءِ تہ 8 فروری الیکشن کنگ لوٹیت۔ کہ غلط فہمی ءَ کس مہ بی کہ آرا 2013 ءَ پدا چانس رسی۔ یہ غلط فہمی ءِ تہ کس مہ بی۔ کوئی بھی ادارہ مہ بی اور کس مہ بی تشی۔ نہ، یہ ہچ قسم قبول نہیں غلط فہمی۔ شارٹ کٹ، چور دروازی ءَ، پیراشوٹ ءِ ذریعہ، کہ غلط فہمی ءِ تہا کہ مارا پدا یک چانسے رسیت، مارا پدا بڈائے کناں، پدا مارا دیما براں۔ پنجگور ءِ غیوریں عوام اے وڑیں مردم ءِ دیما سیسہ فلائی دیوالے جوڑ بیت ءُ اوشتیت ءُ وتی اوٹ ءِ طاقت ءَ پرامن بقائے باہمی ءِ اخلاقیات ءِ الیکشن ءِ کوڈ آف کنڈکٹ، الیکشن ءِ ہرچی کہ روایت ءَ، آئی آرڈیننس، آئی لاز، تمامیں چیزاں ما سرپداں، ما ہمائی ءِ دائرہ ءِ تہا رہگا ایں۔ لیکن اے عملے کہ اشاں زی کرتگ ات، اے عمل ءَ کلیتاً زیادہ تر منی 26، 27 یونٹ ادا خدا آبادان ءَ نشتگ انت۔ شارٹ نوٹس ہم اشاں لوٹتگ انت۔ آگاہ کنائینتگ ات کہ ایشاں زی خدا آبادان ءِ روایت پامال کنگ بوتا اور اے عمل ءَ را باقاعدگی خدا آبادان ءِ مخلوق ءِ غیوریں عوام ءِ سر ءَ شما سرپد بن۔ یہ غیر سیاسی اور غیر اخلاقی انداز ءَ یک اٹیکے بوتا اور ناکام اٹیک۔ من باندا روچ، جناب صحافی حضرات، من باندا روچ ادا کالے دی۔ ہنو ہم ما شتگ اتاں گوں 100، 200 گاڑی ءَ۔ بلاہیں شمولیت۔ ڈاکٹر اکرم ءِ گسا۔ پرامن طریقے ءَ وتی شمولیت ءَ را کو، وتی پریس کانفرنس کو، وتی گپاں جتا۔ باندا پدا مزنیں پیمانے ءَ شمارا ہم دعوت ہے۔ ہرچی کہ مردم زامران ادا نشتگ انت، کلیتاً زامران اتحاد جوڑ کرتا، باندا شامل بوگا۔ اور ہمیں پیما 23 تاریخ ءَ بلاہیں شے پروما ٹوہیں بلاہیں قداوریں مردم، حاجی مسلم، واجہ اشرف، مزنیں پیمانے ءَ گوں وتی خاندان ءَ مخلوقات ءَ پارٹی آیگاں شامل بوگاں، بلے ما تمامیں چیز پرامنیں طریقے ءِ سر ءَ زوراں دیما برگاں۔ سری کوران ءَ مزنیں زی شما استعفی داتا، 200، 250 پر ہجوم۔ یک دو روچا رند انشاءاللہ اودا بلاہیں شمولیتے، بلاہیں پیمانے ءَ بوگاں۔ و آ بلٹا مرچی صحافی حضرات نشتگاں، منی سیاسی یک طالب علمی حیثیت ءَ 10,000 ووٹ ءِ لیڈ نیشنل پارٹی ءَ را بلٹا بی انشاءاللہ۔ چیز وتی جاگہ واضح۔ گوستگیں 2018 الیکشن ءَ نیشنل پارٹی اے بلٹ ءَ 1077 ووٹ گتا۔ بی این پی عوامی ءَ اے نیمگ ءَ 9070 ووٹ گتا، 8000 ءِ لیڈ اش را بیت۔ درائیں پولنگ وتی جاگہ ءَ موجود انت۔ آ نیمگ ءَ بی این پی عوامی ءَ 7500 ووٹ گتا و نیشنل پارٹی ءِ ووٹ 2500 بوتگ آ نیمگ ءَ۔ کلیتاً نیشنل پارٹی ءَ مجموعی صورت ءَ اے نیمگ ءَ آ نیمگ ءَ کہ ووٹ گتا، 37500 ووٹ گتگ ات۔ اور بی این پی عوامی ءَ 16000 ءَ چہ برز وتی ووٹاں گتگ۔ ما ہمے سرپد باں، مارا توپک و کلاشنکوپ ءَ ما نشو نما نہ کرتہ، ما ووٹاں گتگ۔ ما خدمت کرتہ، ما کار کرتہ، و خدمت و کار ءِ بنیاد ءَ مخلوق ءَ مارا ووٹ دات۔ جنگ ءِ پیمانہ ہما جاگہ ءَ درست بیت کہ مردم یک کرا پلیٹ فارم دنت کہ اے جاگہ جنگ ءِ، بازار ءِ تہا بے گناہیں مخلوقانی حد ءَ شوشا کنیں، شہرانی تہا یا گساں مخلوقاتانی نزدیک ءَ لک کپگ کہ ما بلائیں پریس کانفرنس کناں، پدا پریس کانفرنس ءِ جلسہ ءَ 4 گھنٹے ءَ بداراں۔ اے چوشیں بہادر را صرف من ٹائم ءَ وقت ءَ بدے، من یک ءَ کائیں وجہ کی۔ صرف پروم ءِ ٹوہیں اگیں میدان ءِ تہا کپے تہا گوشاں۔ کجام جاگہ بگوشاں، من یک ءَ کائیں وتی درا مردماں بزوراں بیاراں۔ جنگ ہمودا وش انت۔ اے شہر ءِ تہ ءَ جنگ ءِ کنگ ءِ بہادری نہ کہ کسانیں معصومیں مخلوق نشتگ انت، تو وتی بہادری تہ شمئے بہادری ءَ ما سرپد بیں کہ شما چکا بہادر۔ بہادر کا تننگ سے شما پرے قوم ءَ، پرے وطن ءَ، پرے پنجگور ءَ، پرے مخلوق ءَ شما نہ کرتا۔ لہذا ڈاکٹر مالک صاحب ءَ یک بازی ہم پرا گوشیں، گوستگیں دوران ءَ شان چہ حرکت کرتگ ات۔ ڈاکٹر مالک صاحب ءَ من گپ جتگ ات، وتی مردماں کنٹرول بکن۔ سیاسی آداب ءِ تہا بہ بنت بہتریں۔ مرچی ما پدا گوشگ اش لوٹیں۔ امید ایں کہ شما صحافی حضرات منی اے ویڈیو ءَ پہ ڈاکٹر مالک صاحب ءَ دیم دئے تاکہ آ وتی مردماناں کنٹرول بکن، وتی مردماناں بداری۔ اے 8 تاریخ ءِ الیکشن کہ بوگ ءَ، ایشرا بی این پی عوامی پرامن الیکشن سرپد بی و ما ایشرا عوام ءِ مخلوق ءِ مفاد ءِ خاطر الیکشن ءَ کنگ ءَ ایں۔ کیرا کہ مخلوقات ووٹ دنت، مخلوق ءِ جمہوری حق ءِ و آ وتی ووٹ ءِ حق ءِ، ہر مردم ءَ را یک ووٹ ءِ حق ءِ ہست کہ آ بدنت۔ ہمے گپاں ما شمئے منت ءَ گراں۔ شما آتکیں صحافی حضرات مئے موقف ءَ را تا پبلک ءَ سر کنگ ءَ شما وتی رول ءَ ادا کنیں۔